مقطع 2 مارچ 2024 عالمی طور ءَ بلوچستان ءِ بلوچی کلچر چکا یک روشے اڈ دیگ بوتا۔ او اے روش پیلوے دنیا بلوچ قوم وتی ثقافت ءِ بچینگ واسطہ، وتی زبان واسطہ اے قوم ءَ دنیا ہر ہندا بلوچ استو، چاہے خلیج ءِ بلوچ بو، بحرین ءِ، عمان ءِ، سعودی ءِ، او امریکہ یا بلوچ نشتگے بودری یا بلوچستان ءِ بلوچ بو، آ اے روش ءَ وتی زبان ءِ او وتی ثقافت ءِ زندگ دارگ واسطہ ایر کنو۔ سنگتاں، شا چک سہیگے ثقافت نیاما مئے بلوچی رواج، رسم او کلاں زیادہ اہم چی مئے زبان اے۔ سنگتاں، مقطع ما کوشش کناں کہ شار ڈسا کہ مئے زبان ءَ تاں تاں خطرہ لائق ہو اور زبان ءِ اہمیت چے۔ زبان سنگتاں ایرگا سوکئی ءَ مئے گورا چینی آتکا۔ اے زبان ءِ جوڑینگ ءِ تقریباً مئے 5000 سال کانے تاریخ اے۔ او مئے پت ڈاڈ آتکو مئے تکا اے زبان پجینتا، آئی ءَ ہزاریں سال مان آتکو۔ او اگر مقطع ما وتی زبان ءَ گار کنو، ما باز قیمتی اے چیئے گار کنگو، ما اے چیئے احساس چنے کہ ما ہزار سال آ مرداں مئے تکا زبان پجینتا، مئے تکا گالوار پجینت کتش۔ او ما ہر مقطع گار کنگو نی، ما باز قیمتی اے چیئے گار کنگو، آؤکیں نسل مارے چیا معاف نکت۔ سنگتاں، اے ٹائم ءَ دنیا نیاما نزی 700 زبان اے ٹائم ءَ زیندگے۔ آئی نیاما بازیں مضبوطیں زبان دستو کہ آ 1 ارب جیانا کھاؤ آ استعمال نیاما۔ چک تئی انگریزی بیتا، چائنیز زبان بیتا، میرگا اردو بیتا، ہندی زبان بیتگو۔ او اے پلویا دومی پلوار ما گندو ارگے کمزوریں زبان دستو کہ آ نزی گار بیوکو۔ ار ما وتی زبان ءَ مقطع چین بچینو بانگو مایت زبان میرازا رو گار بی۔ اے زبان ءَ آ چین ءَ نامینی CHANA۔ آ زبان او یورپ نیاما دیری باز زیادہ ہو۔ وقت پجی آ کمزور بیان استا، کمزور بیان استا۔ مقطع آ زبان ءَ صرف ہی آدمی ءِ زندگی کہ آ وتی زبان ءَ زانت۔ پیلوے قوم آ زبان شمشتہ استا۔ ار مقطع ما بلوچی ءَ چین پاریزو بانگوا بلوچی ءِ مے حالت بی۔ او سنگتاں، یک تنظیم، عالمی تنظیم، اقوام متحدہ ذیلی تنظیم، آئی نام UNESCO, United Nation Education Scientific Cultural Organization۔ آئی ءَ زبان چکا رپورٹے لکھتا 2003 ءَ۔ آ رپورٹ نیاما میرگا گوشتئی اے صدی ءِ آخرا، مطلب ایشے سیگیس 10 سالا پدا، سیگیس 10 سالا پدا 90 فیصد زبان گار بو، بچتگے زبان سیگیس 10 بچو۔ نی مار اے چیز سوچگی اے کہ زبان ءَ گار چون بو، زبان چے واسطہ گار بو، آئی ءِ چے چے فیکٹر ہو کہ زبان گار چے واسطہ بگو، سرا ما آں سمجھو۔ دومی آئی ءَ پدا ما شر مے ڈسا کہ زبان ما چورگا بچینت کنو نی، ما وتی زبان ءَ چون رکینت کنو، بلا آؤکیں نسل ما وتی زبان ءَ آں ٹرانسفر کنو، بانگو آنت بلوچی ءَ بلا کنو، تی زبان ءِ پلوا چین ربو۔ چک ما شا سرا گوشتا زبان گار چون بو۔ مے ادارہ یونیسکو میرگا شی زبان ءِ گار بیگ ءِ دو وجوہات ہو، دو فیکٹر ہو۔ یکے بیرونی اے، ایکسٹرنل فیکٹر اے، یکے انٹرنل فیکٹر اے، اندرونی۔ بیرونی فیکٹر ایشے زبان ما ٹائما گار بی، دری فیکٹر کہ آ ٹائما کوئی زوراکے قابضے، کوئی دومی کمزوریں زبانے چکا قبضہ کت، آ داں مے کوشا کت کہ اے مظلومیں قوم استے، ایشی سراسری زبان ءَ گار کناں۔ آ مے واسطہ چے آ سہیگے زبان ءِ مزیں اہمیت اے۔ قوم نیاما زبان ءِ اہمیت ہمیشے کہ یک درشکے آئی ءِ زبان آئی ءِ پاڑ ہو۔ او درشک قوم اے۔ اگر تو پاڑا ختم کنے، درشک وا ہشک بی، میرگا اگر تو زبان ءَ گار کنے، او تئی قوم وا گار بی۔ کالونی اے، قبضہ گیرے۔